ڀائيجان هيلو او بغير وارن وارا. ايڪسڪيوز مي وٿ مي. ها توسان آهيان. زندگي ۾ ٻيهر ڪڏهن به سگريٽ دکيل نه وسائي ڪري ڦٽي ڪندو ڪر. ڇو ته سگريٽ ڦٽي ڪرڻ سان جيت جڻا ڪيوليون ان طرف ويندا آهن ۽ سڙي ويندا آهن. اهي نصيحتون پاڻ وٽ رک منهنجا سهڻا، پاڻ وٽ رک. تون ڇا ڀلا زمين جو ٺيڪو کنيو آهي ڇا؟ مان ٻه ٽي دفعا سمجهائڻ ڇڏي ڏنو آهي، هاڻي هڪڙو دفعو ئي ٿو سمجهايان. ان کان پوء ڪهاڙي هڻندو آهيان. بابا وڃ بحث ڇو ٿو ڪرين، هوٽل واري کي اعتراض ناهي، تون ڇو ٿو اعتراض ڪرين؟ اڙي هڪ وار ڪونه اٿئي، خامخواه ماڻهو رڳو سوال پڇندا وتندئي ته مغز ۾ کڏ ڪنهن ٺاهي اٿئي؟ اٿ وساء. نه وسائيندم. نئون ماڻهو آ نه، انٽروڊڪشن ڪرائيندومانء نه. معافي به وٺندين ۽ سگريٽ به وسائيندين، اٿي وساء. اڙي هوٽل وارن کي اعتراض ناهي توکي ڇو آ؟ ڪا ڪير آن پنهنجو ڪم ڪر چانهه ڍڪ پي ڪري هل حوالي ٿو هڻين. اٿي. ڇا تيڙي مغز ٿو کائين ڙي ها معتبر ٿيو آن ها ڪير آن. آ هلي آ ڀلا. خير ته آهي ائين ٿو ائين ڳالهائيندو وتين تميز سکندو ڪر. وساء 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 تاري هٿ نه ڪپيانء. هٿ ڇو ڪپيندين ننڍڙڪو لڌي يا بس ڪو منهنجو والي وارث ناهي ائين ڳالهائيندو ٿو وتين. سڃاڻي اٿو مان ڪير آن؟ اڙي ماڻهو رڳو سوال پڇندا وتندئي ته هي ڪنهن مغز ۾ نڙ ۾ هيڏو کڏ ٺاهي اٿئي. ايتري همت ئي نه ٿي تو ۾. مان اهو آهيان جيڪڏهن ماري ڪري هليو به وئين نه. انسان آ دشمن ڪڏهن ڪڏهن حاوي ٿي ويندو آ تون مون کي ماري هليو به وئين. پورهيو رڳو نه پيو هجان لاش مان به ڀؤ ڪجان. هائو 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 اهي پنهنجا پاڻ وٽ ڳالهيون رک. هتئون سينڌ ٺاهيندومانء هٿ نه لائيندو ڪر. هتئون هتئون سينڌ ٺاهيندومانء. معتبر ٿيو آن. اڙي چار پنجن جاين تان ٻانهون ڀڃندومانء وري ڪنڀر کي وٺي ايندومانء وري ٺاراهيندومانء وري ٻانهن ڀڃندومانء. وساء سگريٽ. نه وسائيندم منهنجا راڻا نه وسائيندم جيڪو ڪرڻو ٿي گهراء پوليس کي. تون هڪڙو ڪم ڪر پراپر ڳوٺ جي ايڊريس ڏي اوڏهين ٿو ماريانء هلي ڇو ته هتان دس بيس ڏاڍا پئسا ٿي وٺي بچائيندومانء اهي به بچائي احسان ڪندومانء. ماء پنهنجي اولاد لاء دعا گهرندي آهي ته منهنجو پٽ سکيو هجي ڏکيو نه هجي. وڃ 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 منهنجا راڻا وڃ. اڙي ننڍڙا ٻار روئيندا آهن مان کي سٺو نه لڳندو آهي پپا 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 انهن جو قياس ٿو ڪيانء. وساء. اڙي قربان ڪاٿي آن؟ مقام تي آن؟ هڪڙي قبر ته کوٽ. هڪڙو ڪم ڪر قبر کي ڇڏ ماڻهو گهراء جيترا وڻي تيترا ماڻهو گهراء مان کي ڇا آهي بس پن ڇڪي ڦٽي ڪندم. الائي ڇا ڳالهائين ٿو وڃي ٿو نڪرندو هٿن مان هڪڙي ماڻهو کي هوٽل واري کي اعتراض نه ٿيو آ ڪنهن پبلڪ کي اعتراض نه ٿيو آ پري ٿي. مان کي ته ٿيو نه اعتراض. ڪيوليون سڙنديون انهي وساء. اڙي ته دنيا پيئي ٿي ڪيولين سان ته جو مخلوق هر هٿ نه لائيندو ڪر مون کي. منڊي لائيندومانء هٿ نه منڊي لائيندومانء. هٿ هيٺ ڪر ڏس ڏس خدا جو هل وساء وساء. تون به نٿو سڄاڻين. اڙي پوليس وارا جنهن مهل ڏسندا آهن سلام ڪندا آهن مان کي. ايس پي پروٽوڪول سان مان کي ڏسي ڪري هيئن پوئتي ٽرن ڪري هليو ويو. سپاهي ته ڪونهي نه ڪو. اڙي ان ڏينهن تي وزير اعظم ويو مان سلام نه ڪيو مان مون کي خبر آهي جواب ئي نه ڏيندو. جڏهن تون ايڏو مڙس ماڻهو آهين ته هيس وساء. وسايان ٿو باقي ڳالهه سچي ٿو ڪرين مڃان ٿو واقعي جيڪو آ ڪيوليون ماڪوڙا آهن جيت آهن مان مڃان ٿو تنهنجي ڳالهه باقي محبت سان پيار سان چوندين ته اسان سڄا سارا تنهنجا آهيون باقي اڙي اڙي ڪري مٿان ٿي ڳالهائيندين نه ته گهٽ اسان به نه آهيون ئي. هي پيار ۾ ٿوري مڙيو آهي هي اڙي اڙي تي ئي ته تون وسائين ٿو. بس ٿڌو ٿي ٿڌو ٿي منهنجي طرفان چانهه به پي بوتل به پي سمجهي ٿورو ٿڌو ٿي ڳالهائيندو ڪر تون ئي ناهين اڪيلو دنيا ۾. ڪهاڙي ٺپري ٿي اتي. اڙي ڪهاڙي جي صلاح نه ڏيندو ڪر ڪهاڙي جي باري ۾ نه چئو نه چئو نه چئو انهن جي ڳالهه اهي توهان جي لاء ننڍڙا هي کلونا ٻانهون آهن. ڀڃندومانء وري وري ٺاراهيندومانء پاڻ ادا اٿي ته همت ڪر ڪر. اڙي ڪهاڙي ته کڻي آ هيڏي. بيهه. هيڏي ڪهاڙي کڻي آ هيڏي آ. نه نه بس هاڻي تون مرندين. منهنجي ڳالهه ٻڌ مان مان مڃان ٿو. مڃان ٿو. مڙس مڙس جي مٽ هوندو آ مڃان ٿو مان مڃان ٿو غلطي آهي ڪوليون ماڪوڙا سڙندا آهن تون ڳالهه تنهنجي صحيح آ مان سوري ٿو ڪيان. پر ٿورو لهجو هيٺ ڪري ڳالهاء بس منهنجي غلطي آ. غلطي محسوس ٿي؟ بلڪل. بس پوء ڀاء آن ويهه هاڻ توکي چانهه پياران ويهه. ادا چانهه کڻي آ پئسا به هن کان ئي وٺڻا اٿئي محبت ۾ محبت ۾. گاريون به ڏي لفظ به ڪڏهن چانهه جا بل به اسان ڀريون. محبت.